السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں رحیم دیما اس ٹائم اج ناڑ آیا وا ساں تے میں اتھا اج آیا، اتھا ڈسپنسری اندر آیا تے ماشاءاللہ اتھا تے بڑی خوبصورتی وی ہے۔ تے پہلی گل ہے تے میں ڈاکٹر ہاں تے کسا بندے کی نہیں پتہ لگن تا کہ میں اج آیا ساں اتھا کوئی ویڈیو بنانے واسطے۔ تے میں مڑی باہر آیا اندر تے ماشاءاللہ پہلے تساں دسنا کہ صفائی نے معاملے وچ ناڑ نے عوام نا بڑا شکریہ ادا کرنا ہے۔ اس تو بعد جتنا سٹاف ہے اس نا شکریہ ادا کرنا کہ ماشاءاللہ اتنی چنگی صفائی۔ اس تو بعد کیمرہ مین صاحب دسو ادھر تکو، اے جناب، سبزہ تکو، اس تو بعد اتھے چھاں تکو، اس بعد اے پھلاں نے بوٹے ہوئی گئے، اس تو بعد ہر ایک چیز نا خیال رکھیا جانا۔ تے سب تو بڑی گل ہے کہ صفائی نصف ایمان ہے۔ تے ماشاءاللہ جتنے سٹاف ہن اور جتنے اتھے انچارج صاحب نے بڑا شکریہ ادا کرنا کہ اتنی زیادہ صفائی ہے۔ میں بیڈا پر اندر گیا، چادراں میں تکیاں بالکل آہی نا فریش پئیاں چادراں۔ اس بعد ہر چیز بناں وی، اس بعد جتنا سامان ہے انہاں نا اپنی جگہ ٹکیا۔ میں اندر تے ویڈیو نہیں بنائی، میں چلو باہر جلنے آں تے بھیناں بھراواں جی شیئر کرنے آں۔ تے دوبارہ میں انہاں نا، ناڑ ٹیم نا جتنا وی سٹاف ہے نا شکریہ ادا کرنا، ماشاءاللہ بہت اچھا چنگا کم کرنے۔ اور میں بھیناں بھراواں کی پیغام دینا چاہنا کہ میں اج اتھا آیا ساں، راجدھانی ایک بندہ میں تکیا، اس نا کوئی ڈیلیوری کیس سی، تے میں بڑا افسوس نال آخنا پینا کہ راجدھانی تو ناڑ اچھنا، اتنی عوام زیادہ ناڑ اچھنی ہے کہ راجدھانی اندر دائی کوئی نہیں ساڑے کول، اور اس تو بعد لیڈی ڈاکٹر اتھا کوئی نہیں۔ جیڑا کوئی ڈیلیوری نارمل کیس ہے، اتھا وی ہوئی جانا اور اتھا وی ہونا۔ جے اگر کوئی زیادہ کیس ہویا تو اس تو بعد کوٹلی بھیجی ہونے گئے۔ باقی بھیناں بھراواں کی میں دسنا چاہنا کہ راجدھانی بی یو ایچ ڈاکٹر ہی کوئی نہیں چنگا۔ اس تو بعد کوئی راتی کو اگر حادثہ ہوئی جانا، اتھوں کوئی مریض چاسن، ناڑ جولو یا ڈڈیال جولو، کیا اتھے راجدھانی عوام کی ڈاکٹر نی ضرورت کوئی نہیں؟ میں گزارش کرنا اپنے محکمے کی کہ اتھے ڈاکٹر جتنا جلدی ہویا اتھے ڈاکٹر بھیجن۔ اس تو بعد چوکیدار جیڑا ہے راتی نا، او جناب تکو انہاں ایک ڈرامہ چلایا وا، اے جی کوئی ناڑ ہے جی، کوئی راجدھانی ہے، کہ راجدھانی لا ناڑ ہے، ناڑا راجدھانی ہے۔ اے میکی اس طرح، اتھا نا، اتھا سٹاف اتھا اے گل آنا پیا، اے گل نہیں ہے، جیڑا راجدھانی چوکیدار ہے، او راجدھانی ڈیوٹی کرسی، اور جیڑا ناڑ نا ناڑ کرنا پیا، کہ انہاں ادلا بدلی کیتی سی کوئی۔ تے اس تو بعد جیڑا مشرف صاحب ہن، غنی نا بیٹا مشرف، اس دی ڈیوٹی چوکیدارے نی ہے۔ اساں گزارش کرنے آں، میں راجدھانی ویلفیئر فاؤنڈیشن نے صدر کی گزارش کرنا پیا کہ اس جلدی تے ایکشن گھندا جائے۔ اگر ایکشن نہ گھندا جاسی، جتھا جی میں آواز پہنچسی، میں آواز پہنچاساں، اتھا تک اس نے کہ اتنی خوبصورتی ہے، اس تو بعد ہر ایک چیز ہے، اے نہیں کہ نہیں۔ اس تو بعد تکو کہ راتی اتھا ڈاکٹر اتھا راتی ہونے ہن، اس تو بعد دائیاں راتی اتھا ہونیاں ہن، کسے نا غریب بندے نا ڈیلیوری کیس ہوئی جائے، اتھا غریب بندہ اچھنا، پیسے آلا تے کوئی نہیں اچھنا۔ باقی اجے چینل لاچے سبسکرائب کرو تے کمنٹ باکس وچ باسو کہ ماڑی اس ویڈیو کی لگنی ہے، سو کہ میں دسنا باہریں وی ہسپتال ہے نی کتنی رونق ہے۔ تے باقی ہے کہ جیڑا راجدھانی تو ایک بندہ ہی آیا سی، میں اس نے گل کیتی ہے تے او وی سو اگے ویڈیو تکو۔ تے باقی ہے کہ میں سب سٹاف نا بھی بڑا شکریہ ادا کرنا۔ اتھا راجدھانی بندے کی اتنی عزت دینے، اتنی عزت دینے کہ اتنا راجدھانی وچ نہیں دینے پے۔ اس دی وجہ ہے کہ اتنے دور ٹور تے اتھا اچھنے۔ باقی وی تکو اگوں پچھوں عوام تے اتھا اچھنی ہوسی نا۔ اتھا بندے 80 بندہ، 90 بندہ ڈیلی اتھا اچھنا مریض۔ اس دی وجہ ہے کہ اتھا چیزاں ہیں تے اتنے اچھنے نا۔ او بسم اللہ جناب، کیا حال ہے؟ نعمان صاحب خیر نال آئے ہوئے ہو نا؟ خیر، تساں سناؤ؟ جی ٹھیک ٹھاک، اللہ نا شکر ہے۔ کدھر خیر آئے ہوئے اج؟ بس او بیمار سی، بڈھی تے آندی سی۔ بڈھی بیمار سی؟ جی ہاں۔ تے تساں دے گھر بچہ آیا، بچی ہوئی ہے؟ بچی ہوئی ہے۔ ماشاءاللہ، مبارک ہویا سو۔ خیر مبارک۔ تے اتھے راجدھانی وی جانے ہو کون ڈسپنسری چ؟ جی، جانے آئے آں جی، اتھے کوئی بندہ ہی نہیں لبھنا، جانے آں تے پھر۔ اچھا، ٹھیک، ٹھیک ہے۔ اتھے می سچی جی گل بہو کہ کتنی گڈیاں لے کے فون کیتا نے تے اتھے پہنچے ہو؟ گڈیاں نے بہت واری کیتا۔ اے گڈریاں گڈریاں اتھے پہنچی آیا۔ تے گڈیاں لے فون کرتا نے تے گڈیاں لبھنیاں کونی۔ ہاں، تے کوئی لبھی گل آلا پیارا تائی کہ مڑی گھر گیا اتھے پر جاسو، کوئی گڈی لے رابطہ کیتا نے کوئی نہیں؟ کوئی بات بن گیا، ڈاکٹر نال رابطہ کیتا، بن ڈاکٹر انہاں کی آیا، میرے کو گڈی شڈی کری دیو۔ تے پھر واپسی اساں جانا ہے راجدھانی۔ اچھا، اچھا، راجدھانی جانا، ٹھیک، ٹھیک۔ تے ماشاءاللہ اساں گھر بچی ہوئی ہے۔ جی ہاں۔ تے چلو کوئی نہیں، اللہ تعالیٰ اس کی صحت دین، تے اللہ تعالیٰ اس کی خوش رکھن، تے تساں کی اللہ تعالیٰ خوش رکھن۔ تے چلو بہت بہت مبارک ہے تساں کی۔ خیر مبارک۔ سو تک کسے نے کہ ناڑ نا جیڑا ہاسپٹل ہے، اس نے باہر خوبصورتی کتنی ہے تے اندر کتنی زیادہ ہوسی۔ باقی ہے کہ میں بھیناں بھراواں کی اے دسنا چاہنا کہ ناڑ نے جتنے بھی ڈاکٹر ہن، جتنے بھی سٹاف پورا، اتنے اچھے بندے، اتنے اچھے بندے ہن، میں اتنے بندے اچھے کدرے نہیں تکے، کیونکہ اتنی زیادہ بندے کی اہمیت دینے، اتنی زیادہ بندے نی قدر کرنے کہ ریڈانا ایک بندہ گیا سی، اس کی ماشاءاللہ اتنی اس نی عزت قدر کیتی، اتنی عزت قدر کیتی نے کہ فیر بندے کی اتھے جانے دل کرنا کہ اتھے فیر جلاں۔ تے باقی بھیناں بھراواں کی سارے پتہ کہ میں سچی ویڈیو بنانے کی کوشش کرنا اور سچ بھیناں بھراواں جیاں میں آنا کہ پہنچاں کہ سچ کیا ہے، جھوٹ کیا ہے۔ راجدھانی عوام جیڑی ہے، او کچھ 50 فیصد اس گلا کی منن کہ دیما سچیاں گلاں کرنا پیا، 50 فیصد جیڑے نا او سپورٹ نہیں کرنے پے۔ تے میں امید کرنا کہ جتنے وی دوست یار می تکنے لین، جیڑے ماڑے سپورٹ کرنے لے، اللہ تعالیٰ انہاں خوش رکھن۔ میں ناڑ نے جتنا وی سٹاف ہے، پوری ٹیم کی ماڑا طرفوں سلوٹ ہے، اور ماڑی جیڑی ٹیم ہے، اس نا وی سلوٹ ہے، اور ناڑ نی عوام نا بڑا شکریہ ادا کرنا کہ ماشاءاللہ اتھے چنگے بندے، تساں اپنی اتھے ڈسپنسری اندر چنگے بندے لائے ہوئے، ماشاءاللہ اتنی رونق وی ہے اتھے، ماشاءاللہ ہر بندہ اپنا اپنا کم صحیح کری رہیا۔ اس تو بعد میں اندر گیا جی، تے اتھے باقاعدہ میں تکیا ایک لسٹ جی لگی ہوئی ہے، تے میں او وی تکیا۔ اس تو بعد ایک چیز جس کی آخنے نا، ایک چیز جس کی آخنے، او رونگ نہیں ٹکی ہوئی، ہر چیز بالکل رائٹ پر ہے۔ تے باقی تساں دسنے آں کہ ماشاءاللہ، ماشاءاللہ، جتنا وی سٹاف ہے، جتنا وی سٹاف ہے، جتنی تعریف کراں اتنی اس نی گھٹ ہے۔